تو اعتکاف بلائیں فضیلتیں، ما عرض کو اشی بنیادی وجہ لیلۃ القدر۔ لہذا لیلۃ القدر حدیث پاک کے مطابقا شپے ہر ہما روچ کہ تائیں روچ انت، ہما شپاں اے ماہ اے آخری دہیں روچانی لیلۃ القدر شوہازا بکاں، و اشی تلاشا بکاں۔ اور لیلۃ القدر خصوصی عمل رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں آ چی ایں؟ استغفار۔ بلکہ رمضان المبارک کے خصوصی عمل، سبحان اللہ، رمضان ماہانی سردار ایں۔ ایشی تہ اعمال بھی تمام اعمالانی سرداراں۔ ایشی توکا ہرچی بوگائیں بھی درس اعمالانی سرداراں۔ ایشی توکا تراویح وانگ بھی درسیں سنتانی سردار۔ ایشی توکا نفل وانگ بھی درسیں نفلانی سردار۔ ایشی توکا نیکی کنگ بھی نیکی تمامی نیکیانی سردار۔ چمیشا رسول پاک صلی اللہ علیہ وسلم مارا درائینتا، مارا حکم داتا و سکین داتا، ماہ مبارکہ چار کار زیادہ بکنے، چار کار ہر مسلمان زیادہ بکنے۔ استغفار زیادہ بکن، لا الہ الا اللہ زیادہ بوانی، جنتا بلوٹی، جہنما چی پناہ بلوٹی، ای چار کار۔ تو سرپد ئے چاریں کار چونیں نا؟ لہذا او مسلمان، ماہانی سردار رمضان المبارکیں، ماہانی سردار توکا دعاہانی سردار زیادہ بوان، دعاہانی سردار چی انت؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، افضل الذکر لا الہ الا اللہ وافضل الدعاء الاستغفار۔ دعانی سردار استغفر اللہ، ذکرانی سردار لا الہ الا اللہ، نعمتانی سردار جنت الفردوس، عذابانی سردار و ترندتریں عذاب آ جہنم انت۔ لہذا رب ذوالجلال پیغمبرا دردانگیں ارشاد فرمائیں، ماہانی سردار توکا نعمتانی سردارا بلوٹ، ماہانی سردار توکا عذابانی سردارا چی دوری بلوٹ، ماہانی سردار توکا ذکر سردارا بوان، ذکرانی سردارا بوان، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ پرچا کہ اشی توکا رب ذوالجلال وحدانیت بیان انت، یقین دارم در این عالم کہ لا معبود الا هو ولا موجود فی الکونین ولا مقصود الا هو۔ چو تیغ لا بدست آری، بیا تنہا چہ غم داری، مجو از غیر حق یاری، کہ لا فتاح الا هو۔ لہذا ماہانی سردارا، ذکر سردارا بوان، ماہانی سردار توکا دعاہانی سردارا بوان، ماہانی سردار توکا نعمتانی سردارا بلوٹ، ماہانی سردار توکا عذابانی سردار دوریا بلوٹ۔ لہذا چار کار ترا زیادہ کنگی، اے عشرہ توکا خصوصی توکا الاستغفار کثرت و زیادہ کنگی۔ رب پاک ہم حکمیں، استغفروا ربکم، شما وتی رب کرا استغفار بوانے، شما وتی رب ذوالجلال کرا گناہانی معافیا بلوٹے۔ رب ذوالجلال ارشاد فرمائیں، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم، او منی دردانگیں پیغمبر، تو منی مجرمیں بندہانا بگو، ہر کجام مردمے وتی جان سرا زیادتی کتا، گناہ کار کتا، غیبت و پار کتا، خدا ناراض کتا، ہر کجام مردمے گناہانی تا مبتلا بوتا، اے وڑیں مردمارا حال بدے و اطلاع بدے۔ مولا ذوالجلال گپے گوشتا، ربا فرمانگے، لا تقنطوا من رحمت اللہ، لا تقنطوا من رحمت اللہ۔ وتی اللہ چی نا امید مبے، وتی اللہ چی نا امید مبے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حدیثا مانن، ہر کجام مردمے آسمانا گناہ پر بکن، رب ذوالجلال بارگاہ الوہیت بہ راستیں توبہ گوما مولا ذوالجلال تمامی گناہانی معاف فرمائنی۔ ہر کجام مردمے سرزمین اسپیت یارا گوتی گناہانی گوما سیاہ بکن تو پر بکن بیاری، رب ربوبیتا، اللہ الوہیت بارگاہ بیتیں پیش بکن، راستیں توبہ یہ گوما مولا ذوالجلال یہ تمام گناہانا معاف فرمائنی۔ تمامی گناہانا یہ معاف فرمائنی۔ ہر وڑی مردمی، ہر وڑی نالائکی کتا، ہر وڑی زیادتی کتا، ہر قسم گناہ کار کتا، وتی زندگیانا مصیبتانی آماچ کتا، وتی وشیانا، وتی وشیانی جنازہ در کنائینتا۔ چشیں مردم کہ گناہانی وجہ چی وتی زندگیارا تنگ کنائینتا، وتی دلارا گند کنائینتا، وتی دلارا تار کنائینتا، وتی دلارا زنگ کنائینتا، وتی دلارا گند کنائینتا، وتی دلارا سخت کنائینتا۔ لہذا سختی دلانی موم کنوک الاستغفار، تہاریں دلانی روشنا کنوک الاستغفار، سختی دلانی موم کنوک الاستغفار۔ چمیشا ربا فرمائن، وتی ربا چی مایوس مبے، گناہ کتا، سک غلط کتا، نالائکی کتا، وتی جندارا نقصان داتا، خدائے نافرمانی کتا، وتی جندے زندگی تباہ کنائینتا، وہ خدائے نافرمانی کتا، وتی جندے قبرارا رسوا کنائینتا، نافرمانی کتا، وتی جندے حشر و قبرارا برباد کنائینتا۔ لہذا تی جندے غلطی، لیکن رب مہربانے، رب پاک مہربانے۔ ہر کجا مردم رب ذوالجلال بارگاہ الوہیت بے راستیں توبہ یہ گوما محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم، سرکار دو عالم، سرتاج دو عالم، نبی اکرم، رسول معظم، سردار دو عالم صلی اللہ علیہ وسلم درائن، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ہر کجا مردم راستیں توبہ بکاں، راستیں توبہ بکاں، خدائے بارگاہا کہ اللہ ما توبہ، مرچی بعد ما گناہ کار نہ کئیں، مرچی بعد تے نافرمانی بکئیں نہ کئیں۔ ہر کجا مردم چشیں راستیں توبہ یہ گوما خدائے بارگاہ بیتیں، رب ذوالجلال یہ تمامی گناہ معاف فرمائنی، و انچو معاف فرمائنی کہ یہ گناہانی نام و نشانہ بھی ختم کاں، و انچو معاف فرمائنی کہ یہ اطلاع بھی کسا نہ داں کہ چشیں نافرمانی بندئی بوتا ما معاف کتا۔ یک بندئی گوما یکی کہ زیادتی بکا، پدا معاف بکا، تری تو نام ہوگی، پلانی اڈی منی گوما سک زیادتی کو، ما خیر ایرا معاف کو، لیکن شر نہ کو، بایدی وڑی ما کوتی۔ اے وڑ باید نیا کہ وڑی ما کوتی۔ رب ذوالجلال اما مہربانی، پوری زندگی گو گندگی یکی بگوازینی، خدائے بارگاہ بیت و راستیں توبہ بکاں۔ رب پاک ای گناہ معاف کا، پر اچو معاف کا کہ کسی کرا نام ہم نگی یہ کتا۔ کسی کرا نام ہم نگی کشی نالائکی کتا۔ اے تمام گناہانا معاف فرمائنی، گناہانی ٹپ و ٹور و نشان بھی گار کنت۔ نشانی بھی نبی شے گناہ کتا۔ آچو بھی آچو کہ پورا گناہ جند نہ کتا۔ التائب من الذنب کمن لا ذنب لہ۔ گناہ کنوک پر توبہ کنوک ہما انچوشیں راستیں توبہ بی بی، پکائیں توبہ بی بی، گوں دلا توبہ بی بیت۔ خدا عادت چما چی ہرس در پہ۔ چمیشہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ درائیں، دو چم انچیں است کہ جہنم آس ء نہ سوچیت۔ یکے ہما چم انت کہ خدائے خوفا، خدائے ترسا، وتی گناہانی کتگیں یادا پشیمانیا، اے چما چی ہرسی ترمپے در بیت۔ آ چو کسان چائے ببیت کہ آئی چہرہ سر تچگا چی ساری ہشک ببیت، لیکن خوف خدا در بے رب ذوالجلال ای چما آس جہنم نہ سوچ۔ اللہ فضل و مہربانی جہنم آس کار نداری چما۔ اور دومی، وعین باتت تحرس فی سبیل اللہ، ہما چمی کہ خدا راہ، اللہ راہ جہادا آگاہ بہ بیت، پہرا بدنت، اے چمارا ہم رب ذوالجلال بارگاہ جہنم آس نہ سوچی۔ اے وڑی چمارا ہم آس نہ سوچیت کہ آ چمی خدائے ترسا، خدائے خوفا ہرس در بکا، یا تو اشیں کہ اللہ راہ جہادا پہرا آگاہ بہ بی، پہرا آگاہ بہ بی۔ چوشیں مردمے چمارا ہم جہنم آس نہ سوچی۔ لا تمسہم النار، اے دوئیں چمانا، عینان لا تمسہم النار، دو چم کہ اشاں جہنم نہ سوچی، عین بکت من خشیت اللہ، یکے ہما چم کہ خدا ترسا بگرے، وعین باتت تحرس فی سبیل اللہ، یکے ہما چم کہ اللہ راہ جہاد آگا۔ لہذا رمضان المبارک کے آخری روچانی خصوصی عمل استغفار زیادہ سے زیادہ بہ۔ وتی گناہانی معافیا بلوٹ۔ خدائے بارگاہ وتی گناہانی معافیا بلوٹ۔ تو ہر قسم پریشانی تہا اے گناہانی سزا انت۔ ہر قسم جنجال تہا اے گناہانی سزا انت۔ وہدے کہ تو گناہانی معافیا لوٹت، خدائے بارگاہ وتی حسابا برابر کنائینے، گڑا چیئے وجہ چہ تو تنگ کنگ بہ بے؟ چیئے وجہ چہ ترا بے روزگار کنگ بہ بیت؟ چیئے وجہ چہ ترا بے اولاد کنگ بہ بیت؟ چیئے وجہ چہ ترا در پہ در کنگ بہ بیت؟ چیئے وجہ چہ ترا خاک بسر کنگ بہ بیت؟ اے صرف و صرف انسان دستے کتگیں گناہانی وجہ۔ خدائے قرآن گوشتا، ظهر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ تنا تو نہ، تنا تئی لوگ بھی نہ، دریائے ماہیگر بزگی ہم تئی دستے کتگیں گناہ وجہ چی۔ تو وتی جاگہا، تو ادا سرزمین سرا گناہ کار کنگائے۔ اے گناہ پلیتیں اثر، برائیں اثر، دریائے تریے ماہیگانا تک اثر کنت۔ لہذا اے گپا من تو شریا بپہماں و بزاناں۔ او مسلمان، اگر تئی دستے کتگیں گناہ دریائے ماہیگرا بزگ کت کن، دریائے ماہیگرا ذلیل و خوار کت کن، گڑا ہما چکے کہ تئی کٹاں یا چونیا کار نہ کن؟ ہما مردم کہ تئی کشاں یا چونیا کار نہ کن؟ ہما لوگ توکا کہ تو رہائش کنگا یا لوگا چونیا کار نہ کن؟ ہما میتگ و بازارا کہ تو زند گوازینگا یا میتگ و بازارا چونیا کار نہ کن؟ اگاں تئی دستے کتگیں گناہ میلانی میل دور روت و دریائے ماہیگاں اثر کن، گڑا اولی اثر تئی جند جان انت کہ تئی جند جانا اثر بکن۔ اولی اثر تئی جند اولاد انت کہ تئی اولادا اثر بکن۔ اولی اثر تئی جند لوگ انت کہ تئی جند لوگا اثر بکن۔ چمیشا ربا فرمائیں، استغفروا ربکم، شما تی رب بارگاہ توبہ و استغفار بکنے۔ و رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، من روچی 100 100 رندہ استغفار وانی۔ دگہ حدیثے کہ واجہ فرمائیں کہ من روچی 70 رندہ استغفار وانی۔ سردار دو جہان، احمد مجتبی، محمد مصطفی، ہر کسی پت میری یا یتیمی، درہ یتیمی۔ آدگہ نبی ہیں، تہنا نبی نہ، نبیانی سردار ہیں۔ آئیے مبارکیں دانک چیاں کہ ما وتی دلا بری بری تامور گندیں، تہاری گندیں، دگرانی کتگیں گناہانی اثرا من گرین و 70 70 رندہ استغفار وانی۔ 100 100 رندا استغفار وانی۔ منی وتی پیغمبر کہ ہمائی خاطرہ وجہ کائنات، ہمائی خاطرہ، ہمائی وجہ یہ دنیا جوڑ بوتا۔ ہاں کہ روچی 100 رندا استغفار وانی، ما ترا 100 کروڑ رندا وانی، ما ترا کھرب رندا وانی، ارب رندا بھی نہ، کھرب رندا ما ترا وانی۔ چمیشا رمضان المبارک ہے، رمضان شریف خصوصی عمل آ چے ہیں؟ استغفار کنگ انت۔ رمضان المبارک کے خصوصی عمل بالخصوص ای آخری دہیں روچاں آ استغفار وانگ۔ استغفار برکتا اللہ تبارک و تعالی مردم دل تہاریاں شودی تو صاف کن۔ اللہ تبارک و تعالی گندیں دلانا پاک کنت۔ اور بلکہ تہنا اے نہیں کہ تی قبر روشنا بیت، تہنا اے نہیں کہ تی گناہ معاف بنت، تہنا اے نہیں کہ تی جنجال دور کہاں، بلکہ دنیای تمام راحت و آسائش اللہ تبارک و تعالی استغفار برکت یہ گزر۔ استغفار قرآنی ہما مبارک عمل انت۔ ہر کجا مردمے، ہر کجا پریشانی توکائیں، استغفار پابند بی، اللہ تبارک و تعالی درس گناہ نہ معاف فرمائے۔ ہر کجا مردمے استغفار پابند بی، اللہ تبارک و تعالی درسیں گناہ معاف فرمائنی۔ آئی دماغ توکا، آئی ذہن دل توکا ہرچی کہ مرادی استا، مرگ ساری پوری کنت لوٹشیت۔ ایشی مستریں فضیلت من تر چی رس۔ جب تک تی مراد پورا نہ بنا میرے۔ چمیشا حضرت حسن بصری رحمت اللہ علیہ کرا کیات، واجہ مارا قحطا گتا، گوشی استغفار بکنے۔ دے کیات، واجہ مارا اولاد نبی، گوشی استغفار بکنے۔ دیگتی وجہ ما پلو نیمگا وحدہ نقصان تو کہاں، شی استغفار بکن۔ دیکھ واجہ ما بے روزگار، ما روزگار نہ رسی، شی استغفار بکن۔ جست من گو واجہ درسی نے سوال، اے وہ مختلف بیماری اتاں، اے دگہ دگہ بیماری اتاں، دگہ دگہ وڑیں بیماری اتاں، لیکن درسی بیماریانی تو یقین علاج کو کہ استغفار بکن، استغفار بکن، استغفار بکن۔ بیماری مختلفاں، علاج و دوا یقین، اے چونی قصہ۔ جواب واجہ فرمائیں، اے خدا قرآن گوشتا، اے فضیلت دعائیں قرآن بیان کدگاں کہ ہر کجا مردم استغفار بکن، اللہ تعالی درسی مرادن پورا کن، مال نہیں مال داں، روزگار نہیں روزگار داں، اولاد نہیں اولاد داں، جنجالی تو کن جنجال و پریشانی دور بی، کجا بھی مسئلہ یہ تو کن اللہ تبارک و تعالی مہربانی فرمائی، یہ مسئلہ، یہ مصیبتہ، آ یہ پریشانی دور فرمائی۔ فرمائیں تے لہذا استغفار پابند بے، اللہ تبارک و تعالی شمی درسی مرادانا پورا فرمائنی، و بلکہ ہر کجا مردمی استغفار کہ پابند بی، اللہ تعالی دعائی دعا بھی قبول فرمائے۔ سک باز رند استغفار ہر کجا مردم وانو بے، دعا بھی اللہ گوشداری تو قبول فرمائے۔ دعا چون یہ مسلمانانی قبول بن، لیکن استغفار کنو کہ دعا خصوصی طور قبول۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ یک رندی سفرا دراتک، دور جاگہ یا شت، یک میتگے و علاقہ یا داخل بو، اودے مردمانا کسا پجا نیارگائیں، شبا گپتا ٹھکانہ نی، نانو ورد و وراکی نی، پریشانی عالمین۔ کسا من پجا نیاری و کسی منا پجا نیاری، نوکیں جاگہ و میتگیں۔ نو دگہ راہ نی، راہ ہمیشیں کہ من بوئیں مسجدی اللہ لوگا بپسی نو شپا بگوازینی۔ لہذا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بلائیں علامہ، بلائیں بزرگی، بلائیں مضبوطیں عالمین۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کہ تو مسجدا کہ ما آرام کئیں، مسجد خادم مسیتارا بندگے تیاری کنگائیں۔ حضرت امام احمد بن حنبل را گوشی، تو ادا چے کنے؟ گوشی، ما وپسگا اتکگوں، یک مسافری ہوں، منا ٹھکانہ نی، منا جاگہ نی۔ جواب آئی خادما درائینت، نانا، ما مسیتا کسا وپسگ نیلا، من نزانی تو چونے مردمی، چہ کجا اتکگے، مسیتا چی نقصان دے؟ لہذا ما ترا ہچبر مسیت وپسگ نیلا، مئے نیمگا چی ترا مسجدا وپسگے اجازت نئیں۔ ای برے گوما گون حضرت امام احمد بن حنبل پریشان بو، گوشی، ما مسیت گیٹ دپا بیں، گوشی، ترا گیٹ دپا بوگے ہم اجازت نئیں۔ اے مسجد ایریا ہم مبو، ترا اجازت نئیں، ادا مبو، ہر جگہ بوتگے ہمودا برو۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ پریشان حالی، مسافری، مضطری، مجبوری، جاگہ نی، ٹھکانہ نی، لوگ نی، تاریں شپا کجا برو، مسافری عالمین۔ حضرت احمد بن حنبل رحمت اللہ علیہ پریشان عالم توکائیں تو ڈنا در کے یک مرد کاری گندیتی۔ مردکار گوں حضرت واجہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ گوں ما ملاقات کن۔ گوش، ما نامے مارگاؤں کہ تو یک پریشان حالی مردیے، غم زدہیں مردمیے، جنجال و پریشانی توکائے، وتی اطلاع بدے۔ ہر مردمی کہ وہدی کہ پریشان بی بی، آ پریشانی اطلاع یہ چہرہ وت دگرانا دن۔ گوشی، تئی دیم گوشگائیں کہ تو پریشانی مردے، بری کہ سابقاں چونیں جنجالے توکائے، شپے نیم مسافری ہے۔ جواب واجہ حضرت احمد بن حنبل رحمت اللہ علیہ درائینی کہ من یک مسافری مردمی ہوں، من چہ دور اتکگوں۔ ادا من کسا نزانی و کس منا نزانتن۔ منا شپا گپتا ای میتگ و علاقہ و بازارا۔ لیکن من پریشان حالوں کہ منا ٹھکانہ نی پہ وپسگ واسطہ، منا میں سوچتا کہ مولا ذوالجلال لوگا مسیتا رہی و آرام کئیں، وتی شپارا دکا دیائینی۔ لیکن منا مسجد خادما چا مسیتا کشتا کہ ترا ما مسیتا نیلا، من نزانی کہ تو چونی مردمی ئے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ہمیں پریشانیاں وتی بیان کن، دیمے مردکار گوشی، ترا اے مردم کہ مسیتا بی نیلاں، لوگا بی نیلاں، بیا لہذا تو منی مہمان بو، من ترا وتی لوگا بری۔ اے مردکار ہمیں حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بلے پجا نیارگائیں کہ بلے بلاہیں عالمی، بلے پجا نیارگائیں کہ بلاہیں زانتکاریں انسانی، بلے پجا نیارگائیں کہ خدا وحدہ لا شریک عاشق و دوستیں، بلے پجا نیارگائیں کہ منی مولا ذوالجلال یاریں، وفاداریں، جان نثاریں۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آرا اے مردکار زوری تو سیدھا وتی لوگا بارتن۔ اودا وھدے کہ لوگا نادینیتی، نو روت پرائی واسطہ نانے انتظام کنگائیں، بسترے انتظام کنگائیں، ترگائیں، گردگائیں، خدمت کنگائیں۔ آئی زبانا یک جملہ، استغفر اللہ الذی لا الہ الا ہو، استغفر اللہ وانگائیں۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم واتوب الیہ واسألہ التوبہ۔ استغفار وانگائیں، آئی زبانا استغفار جملہ ایں، ترگائیں استغفار وانگائیں، گردگائیں استغفار وانگائیں، سرگائیں استغفار وانگائیں، کار کنگائیں استغفار وانگائیں، خدمت کنگائیں استغفار وانگائیں۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ شرح گوشی، او مردکار، تئی جملہ صرف استغفاری، نہ تو دگہ وردی کنے، نہ تو دگہ ذکری کنے، نہ تو دگہ حبر و حالی کنے، بس تئی زبان جملہ، مولا منا معاف بکن، استغفر اللہ، استغفر اللہ، تو توبہ کنگائے، خدائے کرا معافی لوٹگائے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اے جست سرا اے مردکا جواب دا کہ جیو، ہمائی ما استغفار کثرت و زیادتی وانگ شروع کتا، رب ذوالجلالہ مالک الملکا منی تمام دعانا قبول فرمائیتا۔ ما ہر مرادی رب ذوالجلال بارگاہ لوٹتا، رب پاکا منی تمام مرادانا پورا فرمائیتا، تمام واہشتانا رب ذوالجلالہ پورا فرمائیتا۔ لہذا من چمیشا استغفار پابندوں، بلے منی یک دعائی تنگری قبول نہ بوگائیں، ما وانگاؤں چاری باری رب ذوالجلال کدی منی دعا را قبول فرمائنی۔ گوشتی، او مردکار، تئی دعا چی ایں کہ کجام تئی دعائیں کہ قبول نہ بوگائیں، کجام تئی تمنائیں کہ قبول نہ بوگائیں؟ اے جست سرا، اے سوال سرا اے مردکا جواب دا، منی تمنا ہمیش ایں کہ رب ذوالجلال یک یارے استیں، رب ذوالجلال یک وفادارے استیں، رب ذوالجلال یک تابعدارے استیں، رب ذوالجلال یک جان نثارے استیں، رب ذوالجلال یک عاشق و یارے استیں۔ ما یہ تلاشاؤں کہ آئی نام احمد بن حنبل، بلائیں علامہ، بلائیں زانتکارے، منی تمنا ہمیش ایں گوری مردے گوما منی ملاقات بی بی۔ تنگری منی بس ہمے دعا بچتا۔ گوشی، رب ذوالجلال شان اقدس قسم، ہر کجا مردمی استغفر اللہ ورد وانوک بی بی، مولا ذوالجلال زندگی آئی سوچ و دل و دماغانی توکے یک مرادی بھی پورا نہ کن۔ مرچی تئی رب ذوالجلال اے مرادا را تئی جندے لوگے توکا پورا کنائینتا۔ منا چو پسے پیما بلوما گراں کنائینتا و تئی لوگا آورتا، بیا کہ یک مردے استیں، آ استغفار پابندیں، اشی دل توکا یک تمنائے استیں، تو منی یارے بلی، منی وفادارے بلی، بلے برو منی ہمے دوست گوما ملاقات بکن کہ آ دوست منی استغفار پابندیں۔ استغفار پابندی برکتا اللہ تبارک و تمام دعاہاں قبول فرما۔ چمیشا عزیز دوست مسلماناں، استغفر اللہ یک بلائیں وردے و بالخصوص رمضان شریف ءِ آخری زمانہ، آخری وقت و آخری روچاں مردم اہتمام گوما، پابندی گوما استغفر اللہ ءِ وردارا بوانیت۔